اے اسلام آباد بارش ہے، اوندی وجہ کولوں روڈ شوڈ مسئلہ ہے پیا سارا۔ کجھ بندے وچ انجوائے کریندے پن، کھیݙدے ودن، وچ گݙیاں بند تھیاں کھڑن کافی ساریاں۔ تے باقی حالات تہاݙے سامݨے ݙسدے پن بھرا۔ پاݨی بہت زیادہ ہے۔ اے وی ساݙے سرائیکی بھرا ودن، میݙا جتنے شک ہے پیا۔ اے ݙیکھو جی۔ ریوو آندی پئی ہے بالکل ٻݙی، لیکن بندہ آندا آرام نال پئے۔ میکوں لڳدے اے میکوں نہ پسیسی، لیکن ہݨ سپیڈ زیادہ کیتی ہے، میکوں پسائی ویندے پئے۔ سیوک آلا آرام نال آندا پئے، باقی گݙیاں دی پچھتے لائن ہے بھئی، آرام آرام نال۔